أرسطو زينا حزب تግራይ አንጸላሊዎ ካብ ዘሎ ሓደጋ ጥፋት ክድሕን ዝኽእል ቤት ምኽሪ እንትምለስን መንግስትና ትግራይ እንትትከልን ይክብል ፕሬዝዳንት ደብረጽዮን ገብረ ሚካኤል ገሊጹ ኣብ ትግራይ ዝረአ ሚድያ ናይ ሙጉናይ ተግባር እርማት ክግበረሉ TBS TV ኣብ ዘውፅኦ ናይ ቀርታ መልእኽቲ ገሊጹ በተደጋጋሚ ዝተሓተተ ሕቶ ሰብ ሞያ ጥዕና ትግራይ ክምለስ ብዘይ ምኻሉ እቲ በዓል ሞያ ኣብ ማሕበራውን ቁጠባውን ሕሰም ከም ዝርከብ ማሕበረሰብ ሞያ ጥዕና ትግራይ ሓቢሩ ሰላም ጥዕና በለይ ክቡራት ተኸታተልትና ኣድመጽትን TBS ቴሌቪዥን ከመይ ተምሽታና ሎሚ ዝሓዝናዮም ዜናታት ጀሚርና ኣለና ንኽትከታተሉና ብኽብሪ ንዕድም حبيركم تصنح بلا أساس فلما بأمايت زقصارو تولد تجري أب سعود عرب بين موت استفرد لهم وجنات منجست السعودي محرت كجبر لهم يجبا قبل أبزيك نيات بريزيدنت خوينو كم استشمه زتناجرلو دبرزيان جبر ميكائيل جالسو دكتور دبرزيان جبر ميكائيل ناب منيستر قدات وسع سعود عرب لول فيصل بن برهان على سعود أب زلا أخو علاو دبدابة توم صوبين موت بمحرت كلك قحات توم سدتنياتات أب تجرب زجات ممكناتن سبعو كلولاون هو توم المدحان زت سددو كم زخونو زجلس البريزيدنت جبنياتات كم زخونو أب تدبدابة علاو غيرو منجستي سعودي عرب كاب زلو سبعو يرهران إسلاموي كبرتات نتبجسو موت نزت فرادمو سدتنياتات وجنات محرت كجبر لهم كللا كخونو من حاتيتو السبزي نبي صحفة بريزيدنتيو حزب تግራይ አንጸላሊዎ ካብ ዘሎ ሓደጋ ጥፋት ክድሕን ዝኽእል ቤት ምኽሪ እንትምለስን መንግስትነት ትግራይ እንትትከልን ይክብል ፕሬዝዳንት ደብረጽዮን ገብረ ሚካኤል ገሊጹ ኣብዚ ቅንያት ነባር ቤት ምኽሪ ትግራይ ንፕሬዝዳንት ታደሰ ወረዳ አውሪዱ ዶክተር ደብረጽዮን ምሻሙ ዝዝከር እንትኾን እቲ ሓድሽ ፕሬዝዳንት ስራሕ ምጅማሩ ዕላው ኮይነሎ መንግስቲ ኢትዮጵያ ንስምምዕ ፕሪቶሪያ ኣብ ክንዲ ብሙሉእነት ምትግባር نهزب تግራይ كم مصنت መንገድ ተጠቂሚሉ እዩ ዝበለ እቲ ፕሬዝዳንት ነቲ ስምምዕ ሙሉ ብሙሉ ካብ ዘፍርሶ ጻኒሑ ክብል ከሲሱ ተወሳኸለና كبان عصوان سيكون كم تحسين يرسم بريتوريا مفتحتات كم تصينير ناو كبان عصوان وناتينا خلت سمعنا زي مفصامتي هونس حدشتي ነገራት حدشت معبالتات نهزب تግራይ نا ጸገም ዘእቱ نابز قردك فازت كم تاتور إوامالتي خوينا ثلاث سمعنات فريسيو صانيحيو بتعكس تقراي طرح يصانيحو ابز في الطور مدرخاتون هزون يلعلون يرو تاهم تقور زلهم زل نزيل سمعناتس سمعنات اللو تولنا يلن بقى هنصنقينا زل عدل كنت كامل لينا الناس اللي نحلف نزي اللي يكون بهزوز قلصنا رسي نزي اللي منهم تسفى نزي يقولوا ما وصلنا نقدر زي نقبل ما فتحتات نقدر ما زي تمسو أو زي ما يتزبل لسه نحن هزو حتى لازم نقدر من سويون نفط ما فتحتات أتنبر حزب دنقات فترة غير ناين وصلهم لازم ما رأسي ويسوي لك كم تقرأي محقايا تاتك ناي محقق من قد يتجمير زلو كل نجار عصاصيخا أو كسرنا رجيسنا حلف مالك كم تقرأ نحلف كتفق أو كسرنا إنا ترجيسنا غاليا مفتح ندلل لنا مواصف ندلل لنا سرعة زلو مواصف سئلو نعقل صبات ناب كاو سئل زموتس زي قبرت هنا حاسبك تفكرني ازغونه مفتح زبال لذي او مجمرا ودبيو حلافنا زلو ودبيو سمعنت بريتوريا نفرم من سوس لزغون كافتو ودب حوحاتي نو ادم حساب دصيت قبرنا كل تግራይ ولا انتبنا لعله كل حلافنا زلو حوحاتي حوحات بهزب تግራይ تمرص ودب ስለዝኾነ ህዝብ ትግራይ ሓላፍነት ዝሃበ ውድብ ስለዝኾነ
وكم ودب كم مجمر استمرسه تاسلطان ناو حزب تخيد بحدر إنا توهيبنا تاسلطان حزبيا ناو تبعلو أنو تخيد قال أي من قد سالساي من قد يولان زي بحدر إتوهيبو سلان تحضر ذهاب حزبي ملس اللهم تحضر ذهاب حزبي أو كيد بيت مغري حلفنتي كم مجمري حزب مريسو بيت مغرون يا منغست خطايش وسينو اي كنا ملينا يسرحنا انه طال لو قاتنا مالي لازم تحضر سلا تحضرنا حزبي فلازم حساب نايم مጫው يكونن حوحات تشكم حضر سلازلونا حزبي قال يفول يخل حزب دلا يغراي تسلطان بعلوانا نساس لزغنت نبعلوانا نسدايا لستانا بيت مغري حزك أون لعليها جن كمودب فلو سلطان حزبيو حدر ذهب النون حزبيو تا سلطان حزب تأطول من قدي إن عندل زلنا نسخ أنت أتا بيت مغري له تمارس بيت مغري له معلنا ما حضرت لنا ونساء تمارس أكارو له زي أون بعلا نايلو ألونت مجلسيتها ትግራይ ናብ ዝሓሸ ብራኸ ዘሰጋግርን ሃለዋትን ድሕንነትን ህዝቢ ትግራይ ዘረጋግፅን ሓቋፋይ ዝኾነ ካቢኔ ንምጥያሽ ይስራሕ ከም ዘሎ ደብረጽዮን ገብረ ሚካኤል ገሊጹ ህዝብን መንግስትን ትግራይ ህዝቡን ቀዳማይ ሕሪኦም ሰላም እዩ ዝበለ እቲ ፕሬዝደንት ኩሎም ጸገማትን ኣፈላላያትን ብሰላምን ልዝብን ክፍትሑ ይግባእ ክብል ሓቢሩ ካብ ትግራይ ወጻኢ ኣብ ጎኒ ጸላእ ኮይኖም አንጻር ትግራይን ዓዶምን ህዝቦምን ዝተሰለፉ ወገናት ናብ ህዝቦም ምትኳስ ከዲፎም ልብ ገዚኦ መጋባርያ ጸላእካ ብምዃን ወጽኦም ናብ ዓዶም ብምምላስ ብሰላማዊ መንገድ ክቃለሱ ዝጸውዐ ደብረጽዮን ገብረ ሚካኤል ጸገማት በሰላማዊ መንገድ ምፍታሕ ዘሎ ረብሓ ረድዩ ስልጣን ግዚያዊ ምምሕዳር ብጉልበት ወሲድካ ተባሂሉ ብፕሬዝደንት አደሰ ከተረፈ ክኸሳስ ዝቀነየ እዚ ሓድሽ ፕሬዝደንት ዋጋ ልዝብን ሰላምን ኣበይን ከም ዝሰርሕን ግልጽ ኣይገበረን ተወሳኸለና ኣብ ከምዚ ዓይነት ጸቕጢ ኮይናውን سلامنا نلحزون مال ولا زخلنا تبدلنا زخلنا سمعنا رحم سلام حسك أي كل نجار زبر سلنو المالك كن بحر إير كارم تبتعوي كال هاي خوننا دلنا أنا نجلزلنا استراتيجية حرية أنا نجلزلنا كوريت كاف شجرات بخوينات هاي فتحانينا نزلنا زيتندر مرد أن يدلينا نزلنا أو كل يدلي أو اشتراون يدلينا مس منكس إثيوبياون يدلينا دلوا وقت مخنا كان دقاقنا نجلسلنا حزون نجلسلنا ما كان منكستي إذا كنا هاينا يا حزي بتي حدش وصلنا بيت مغري كابيننا متياشنا نسكر زلنا يا أو كل زقوم عينة سوا وين كأيو أو قالي مفتحي مبني لنا نوزي أتيها متعرّي نجمر أفاي تبل يا توصينا يا أبيت مغري كان مجمرها محساون يرى هو حتى يتوهلن هو حتى المحز تمارس أمه هو حتى يتوهلن تزله هلو كنا ذات ما كسجيرك أو أفايك كابيني تعيش زلنا حد نصرح له زلنا حزم مالتي يوم يوقف شيء حزم تقرأنا كلها كلنا كله أستواصو قبر له حق منقص سرعة من أطول لنا حق منقص كون ذكر كلامنا يكون تحذر بالربنا هلونا عند حنتين إتك حزام كاف تقرأي وزع أو لعلي تقرأي تكسو كم منقصتي يكون ولا مدلي ومسرح على يدخوني نابز يرلي أي تؤتوي تحلف زقات أمنا له يأكلنا نقول كل كافلا لا ينتهلي يا قمت مس بلزقناون ببوليتيكا وزات بدردر نلو بذاتي أزيات قبر مسألة أخوان كاتوكوش كاس بوليتيكا مفتاح كمسيال كمحساب عبي جيجا إنا نولنا سلنتليونا فلالاي ويف تنزل له ودوات وتقرأي وحدان بزحتي ينزلوها ترفي ينزلوها تزل أوقاتنا آتيهم صرحوا قالوا شوفوا اليوم
تدليهم كابنا يوعلهم ودب حسب مقريهم حزب يوسني كبهدلو ناو عدكم مسو ناو حزبكم مسو هلونا عند هنا تسوي مرقع تساتفوا لوخنا تقراي زي هلونا عند هنا تقراي مرقع زي መንግስቲ ዘድል ደገፍ ወግበር ነዚ ከሳልጥ ማለት እዩ ስለዚህ ሓሲቦም ናብ ህዝቦም ክመፁ መፅዋዕታና ንቅርብ እዚ ከምዚ ኢሉ እንተሎ ኣብ ትግራይ ዝረአ ሚድያ ናይ ሙጉናይ ተግባራት እርማት ክግበረሉ ቲቢኤስ ቲቪ ኣብ ዘውፅኦ ናይ ቅርታ መልእኽቲ ገሊጹ ቲቢኤስ ኣብ ሰለስቲኦም ፕሬዝዳንታት ኣብ ትሕቲ ዝብል ርእሲ ዘንበሮ ሓፂር መልእኽቲ ትካልና ቲቢኤስ ዝመስረቱ ተጋሩ ሰብ ሞያ ሰብ ሃፍትን ባይታ ፖለቲካ ትግራይ ንናጻ ፕረስ ሓራን ምቹን ኮይኑ ከም ዘይኾነ ብኣግባብ እዮም ዝርዱ ምስ በለ እዚ ተበግሶ እዚ እንትውሰድ ዝረኣዩ ብፍላይ ኣብ ትዓውዲ ናይ ነዊሕ እዋን ተሞክሮን ጽቡቕ ምሁሮን ዝነበሮም ሰባት ሚድያ ውልቀ ሕዚ የዋፅዱ እዩ ዝብል እዩ ዝነበረ ክብል ካብ መፈለምቱ ትፅቢት ብዛዕባ ዝተገበረሎም ብዶታት ገሊጹ መልሲ እዞም ሰብ ተበግሶ ኣይፋሉን ዝብል እዩ ነይሩ ሕዝውን ከምኡ ይብምባል ኣብ ዘየዋፅን ዘየኽስብን ኩነታት ምጥያሽ ምስ ገለጸ ቲቢኤስ ይኹን ቲቢኤስ ዝመሰለ ኣብ ዝባን ዝኾነ ሓይል ከይተሓንገረን ንዝኾነ ኣካል ብፍሉይ ከይተማእገረን ክነብር ዝተግህ ትካል እቲ ዘለናሉ ባይታ ንሚድያ ውልቀ ዘዋፅ ኣይኾነን ክብል ገሊጹ ቲቢኤስ ወሲኹ ክልከላ ሓበሬታ ክልከላ ስፖንሰርሺፕ ተነጽሎን ናይ ጋዜጠኛታት ድሕንነትን ካብቶም ብዶታት ገሊኦም እዮም ኢሉ ኣተ ትካል ኣብ መግለጺኡ ክልተ ዓመት ዝሓለፈዎ ምስረታ ቲቢኤስ ድሮ ሰለስተ ፕሬዝደንት ኣተናጊዶሎ በለሞ ንሳቶም እውን ጌታቸው ረዳ ጀነራል ታደሰ ወረደን ደብረጽዮን ገብረ ሚካኤልን ምዃኖም አብሪሁ ቲቢኤስ ኣብ ሓፂር መግለጺኡ ሰለስቲኦም መራሕቲ ዝዓዲ ከም ሰብ ነናይ ባዕሎም ናይ ሰናይን እክን ጫፋት ክህልዎም ይኽእል ኣለዎም እውን ምስ በለ ኣብ ሃፋ ናጻ ፕረስ ብሓፈሻ ብዝተፈለየ ኩርናዕ ክመጻብ ዝፈተነ ቲቢኤስ ድማ ብፍላይ ግን ተመሳሳሊ ተሪኡ ኣለዎም ክብል ገምጋሙ ብኣብነት ብምድጋፍ ኣቕሚጡ ኣብነት ኣብ ጉዳይ ሚድያ ደሓን ዝበሃል ጌታቸውን ብጾቱን ውልቃዊ ባህሪዮም ንትካላዊ መስርሖም እንትስዕሮ ኣይተረኣየን በለሞ ብምዃኑ ቲቢኤስ ኣብ ሰለስቲኦም ፕሬዝደንታት ኣብ ፕሬዝደንታዊ መግለጽ ተዓዲማ ይፈልጥን ዕድመ ሚድያ ዝምልከት ዓዳማይ ብዝተፈላለየ ምኽንያት ዋላ ረሲዕዎ ሚድያ ዘይክዕድም ይኽእል እቲ ሚድያ እውን ብተመሳሳሊ ምኽንያት ንኹሉ ሽፋን ዘይከብ ይኽእል ብብርኪ ፕሬዝደንት ኣብ ዝውሃብ መግለጽታት ግን መጓናያ ምዃኑ እንተዘይኮይኑ ንሓደ ሳተላይት ቴሌቪዥን ሰለስተ ፕሬዝደንታት ብመዓረን ተጓኒውን እንትንጽልዎን ምርኣይ እቲ ጸገም መዋቕራዊ ክንብል የገድድና እዩ ዝበለ እቲ ትካል ቃልሲ ንሓቀኛ ፕረስ ዝቆመ ትካል ኣብ መዋቕር ክኾን ይግባእ ንብል እውን ኢሉ ሓድሽ ፕሬዝደንት ትግራይ ደብረጽዮን ገብረ ሚካኤል ሎሚ ኣብ ዝሃቦ መግለጺ ቲቢኤስ ከይተዓደመ ምትራፉ መቐጸልታት ኣብ ዘበነ ጌታቸውን ታደሰን ዝነበረ መጓነይ ባህሊ ፕረስ ካብ ምዃን ብተወሳኺ ህዝቢ ብኩሎም ኣማራጽታት ሓበሬታን ናይ ሓበሬታ ኩርናዓትን ከይረክብ ምኽልኻል ተገይሩ ዝውሰድ ገበን እዩ እንተነኣሰ ሓበሬታ ናይ ምኽልኻል ገበን ይብል እሞ እቲ መግለጺ ቲቢኤስ ነዚ ክቕይሩ ተጣይሹ ኣብ ዘይዋፅእ መድረኽን ሕሱም ባይታን ተጣይሹ ዝሰርሕ ዘሎ እዚ ንምቕያር እዩ ክብል ሓቢሩ ሎሚ ዘቕረብናልኩም ገለ ክፋል ትሕዝቶ እቲ መግለጺ ካብዘን ነዚ መግለጺ ዝጸብጸባ ሚድያታት ዝረኸብናዮ እዩ በተረጋጋሚ ዝተሓተተ ሕቶ ሰብ ሞያ ጥዕና ትግራይ ክምለስ ብዘይምኻሉ እቲ በዓል ሞያ ኣብ ማሕበራውን ቁጠባውን ሕሰም ከም ዝርከብ ማሕበር ሰብ ሞያ ጥዕና ትግራይ ገሊጹ እቲ ማሕበር ንዝዩ ዝበለ ንትካልና ብዝለኣኾ መግለጽ እንትኸውን ሰራሕተኛ ጥዕና ኣብ ሕቶ ምንባርን ዘይምንባርን ኮይኑ ከም ዝርከብ ዝገለጸ እንትኾን እናስራሕኻ ተሓተት ዝብል ኣመር ግን ክሳብ መዓዝ ዝብል ሕቶ ምልዓሉ ተገሊጹ ዝርዝር ከም ዝስዕብ ቀርብ እዩ ካብ ማሕበር ሰብ ሞያ ጥዕና ትግራይ ዝተውሃበ መግለጺ መተሓዳደሪ ደንቢ ማሕበር ሰብ ሞያ ጥዕና ትግራይ ዓቀጽ 9.1 ክብሪ ካብ ውሽጢ ንደገ ዘሰጉም ዕላማ ይኽተል ኣብ ዝብል መሰላትን ጥቕምታትን ኣባላት ከምውን ክብርን ናጽነትን ሞያ ንኽበር ይቃለስ ዝብል ኣውራ ኩሎም ዕላማታት ይብል ኣብዚ ብምብጋስ ካብኡ ዝሕሎ ቃልሲ ዘካየድ ዘሎ ማሕበር ይብል ብውሳነ ረብዓይ ጉባኤ ዓይነታዊ ለውጢ ኣወዳድባ ምጅማሩ ተኸቲሉ በዝሒ ኣባላት ወሲኹ ንቕሓት ንመሰልኻ ምሕታትን ምቅላስን በሪኹ ዝተመሓየሸ ኣዋጅ ሰራሕተኛ መንግስቲ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ቁጥሪ ኣዋጅ 314 እዝባር 2011 ኣንቀጽ 11 12 13 ዝደንገጎም ወጻኢ ብዝኾነ ሕጊ ጥሕሰት መሓዝን ምቁራጽን ይብል እቲ መግለጺ መሃያ ትርፊ ሰዓትን ካልኦት ጥቕማጥቕምን ብሓፈሻ መሰል ክፍሊ ተመሓላሊፉ ትርከብ ስዒቡ ንዝፈጠር ኩሉ ዓይነት ጉድኣት ተሓተቲ መሳርሒ ኣካል ምዃኑ ይድንግግ ይብል መግለጺ ማሕበር ሰብ ሞያ ጥዕና ትግራይ ኣብ ሕዚ ኣወዳድባና ሒዝና ንዙ ይመሰል ብምጥቃም ብምቅላስና ዋላ ሙሉእ ኣይኹን ዝረኸብናዮ ፍትሕን ክብርን
زيادة كنقالس زفتر زاد تبابعي بلا تمغلصي خالتنا ون مسلاتنا مرغاز مالتون فتحن كبرن سراتኛ ታጣና ክትውን ዝፉን በቲ ማህበረሰብ ሙያት ዕና ትግራይ ዘውጾ ስልቲ ካቡሽቱም ብዝብገስ ቃልሲ ተመሪሕኩም ክትቃለሱ ደጊምና ንጽውዕ ይብል ማህበረኩም ንዝ ቃልሲ አብ መምራህ ቁርጸኛ መኻኑ ደጊምና ንረጋገጽ ይብል እቲ ማህበር ሰራተኛ ጥዕና ትግራይ በሰንኪ ስሩዕ መሃያ ትርፍ ሰዓትን ዝግቦ ጠማጥምን ክፍሌትን ብዙሓት አዋርሕ ዘይምፍጻሙ ፍላይ ዘባ ምዕራብ ትግራይ ሓደ ወረዳታትን ሆስፒታላትን አብ ሕሱም ዓጸቦ ማህበራውን ቁጠባውን ይርከባ እዚ ሕቶ መንባር ወይ ዘይ መንባር ሰራተኛ ጥዕና ኮይኑ ይርከብ ናስራህ ሓትት ዝብል ክሳብ ማዝ ዝብል ሕቶ መላሲ ክረክብ ይግቦ ካብዚ ሓሊፉ ክሳብ ንስኻን ስድራኻን ዝሞቱ አብ ስራሕኻ ኮይንኻ መሰልኻ ሕተት ዝብል በለጽን ብጫውን ጠጠው አቢልኩም ንትመርሖ ሰራተኛ ጥዕና ከም መራሕቲ በመሰረት አዋጅ 314 ህዝባር 2011 አብ ክንድም ፍጻም ዝግበር ሓይለ መልጢ ፍጹም ተቀባልነት የቡልን ጥራሕ ዘይኾነስ ብትዕግስቲ ሰብ ክጾሮ ዘይኽእል ዘይበሃል ኪሎ 24 ሰዓታት 7 መዓልታትን በግልጋሎ ዘሎ ሰራተኛ ጥዕና ዝያዳ ክቁጣዕን ንዘይተደለየ አሉታዊ ክውንነት ክፈጥር ካብ ምግባር ክትቆጠቡን ዝምልከቶ መንግስታዊ አካላት ብፍላይ መንግስት ትግራይን ቢሮ ጥዕና ትግራይን መንግስታውን ከባቢያውን ተግባራዊ ፍታሕ ክትህቡ ንጽውዕ ይብል ስለዝኾነ ማሕበረሰብ ሰብ ሙያ ጥዕና ትግራይ አመራርሓ ቦርድ ነባራዊ ኩነታት አብ ግምት ብምእታው ዝስዕብ ውሳነ አመሓላሊፉ ይብል ስጎምቲ ሓደ ኩሎም አባላትን ካልኦት ሰራተኛታት ጥዕናን አብ ስሩዕ ስራሕ ኮይኑ بتوكلتو كاب 6 كسب 12 ሰራተኛ ተታቢሉ ደብዳቤ ተታሒዙን አብ ስራሕ መካየድን ሰብሳብ ቦርድ ትካልጥና ምምሕዳር ቤት ምኽርን ተሰማዕተ አካላትን ይኸይድ መሃያ ሚያዝያ 2018 ዓ.ም ንትርፍ ሰዓት ካብ ለካቲት 2018 ሓዊሱ ዘይተኸፈለ ጥዕና ትካላት ምትኸልታ ክፍሊት ኸልታ ዋርሕ መሃያ መጋቢትን ሚያዝያ 2018 ዓ.ም ወይ 4 ዋርሕ ትርፍ ሰዓት ካብ ጥሪ 2018 ዓ.ም ጀሚሩ ዘይተኸፈለኩም አባላትና ብውዳበኩም አቢልኩም نزملكتم أكلات عدل حموش معالتات بمهاب تكبار فتح تزي تمليسو أبالاتنا سراحتنا عدنا زقباوكم كبرن كفليتن كساب فتس أمالكم نعرسكم نسرح نابتكالات عنا نزي مخاد محبر رسب مويات عنا يتوعي بال محبر رسب سو مويات عنا تقرأي كابنا وزاي إيران نفرتا كاب متقعتي ترامب نمكلغال أب باكستان كم زحبأتن يقلص اللهم كاب أمريكان إسرائيل كمت زخل متقعات بمسقى إيران استراتيجيكاوي وتادراون تاون نفرتا بحبو ناب باكستان كم زق عزتي جلس أبزل الأوان ركبتن هاجرات ناب استمع العرقي زي مسقارو زي ملاختي تبايلو أمريكاوي مربب حبرتا CBS زرقحون بساتلايت مسلتا زرقفن حبرتا باكستان أب مونغو إيران أمريكان مونغونيا مخاناك تجلس كلا بتكبارجن وتدراو نبرة إيران أب جزاءات أب زركب مدبر أير نور كان أصليلات الله بالجلسوم كابتن أب باكستان تحبين زلوانا فرتي سلاوي مكابن داساسن زوعلا RC حدميتون سلاسان زبالة نفرتي كم زحوس تجلسو السجوم تزو سرزلوا بريزيدنت دونالد ترامب نتي بعشران شمونتل نكاتيت تخلتشون 10 شمونتل جمرة كينات إيران العراق نجزيونتي وجد دون مبال تخصم كرات أب زاوجل واني تبايلو إيران نزيميلات تقيمة قدم حزي بزتفت أمام متقاعت نفرتي تحت قرص الحرم عناو وتنسلفا وحدات سرحتاو نفرت المدحانيات تقيمات تواهلو بريزيدنت ترامب بتكبارات تيران كم زتقطعن داغما وتادراو سقمتن المجمار يحسب كم زولون تقلزو باكستان فلما نتيك سينسيغا تقوات نبرت داتا ساتلايت مسك أرابغن أتن نفرتيني دبلوماسيا وطولو خط راي كم زوعلا كم زغلصت حبيرا باكستان مس معراباويان هاجرات غللتنيا كتمثلن كلا ني ايران غن وتادراو حلوا تهبا كم زلا اتكونتات كقالعو غير ولو روسيا سارمات زتبحاله نيكولراوي عقم زلو انتركونتيننتال بالاستيك ميسايل زغبرتو فتنه بعوت ززيما روسيا امريكا قدمي عمتات كاب وعل صرب بالاستيك ميسايل دحر موصا بزعبات صتا سكفتاتات نمملاس زتدالو مخانو علاو غيرا تي ميسايل كساب 35 كيلومتر زبصح رحقات زلو كم زخونن زخونه صره ميسايل مكلخال سرعت كحلف كم زخلن الجزيره صبصبو ازي سقمتات عالم لخوا ميزان حيل لمعقابن استراتيجيكاو دحنت روسيان مرغغاصن زعلم مخانو انت ملاخيتو بريزيدنت تشاينا شي جي بينغ ጉዳይ ታይዋን በጉቡ እንተ ዘይተታሒዙ ምስ አሜሪካ ናብ ጎነጽ ክነምርሕ ንኽእልና ክብል ዘሎ ስክፍታ ገሊጹ እዚ ዝተባሃለ ፕሬዝደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ድሕሪ ብዙሕ ዓመታት ኣብ ቻይና ኣብ ዘካይዶ ዘሎ ዑደት ምስ ፕሬዝደንት ተራኺቡ
أبز بولك عليو تشاينا نتايوان لعلاويت جزءات إياه أنت تبلا أمريكا دما لعلاون التايوان كخبر الله تبل زي أجندة بتين خلت ساعات زاكر وقع خلتي ومرحتي بوانا نتكابز تزت يلون قدات حدا كم زخنا سبز أباطم ملاقيتهم بريزيدنت شي قداي تايوان بجبو انت زي تتحيزو هاجرو مس أمريكا بجتشت كتعدو كمتخلين واشنطن بتاع السيتاوي تعدت قبره مشت أسوار كتقنس ويد ما كتردنا وجو كم زلوا حتيتو تايوان كاب تشاينا نمفلايز جبر فترة مسلام زي كارو مخانوز جلسة أت بريزيدنت تايوان بوجنا مركز بيجينغ نزوباو سلام حدا جنيا مخانو جلسة بريزيدنت ترامب أبتي زررب زعبا قداي تايوان تزتيريز بالحتو غازتنياتات ملسا هابن تبايلو خلتيهم مراحدي زعبا كينات ماخلا مبراغن وكينات روسيا يعني يوكرين كم زتيو مراخبت مع خنات سبسيبان أب موداتا TBS TV سرع فنو كابز جمرو لوان فليمو ببورحو فلينا يدخلت عن فتنا نسأرة زينا عن مدبات نغاريسو أب مفنا مسنحو يذكر زي حزنا يزلنا ورح قنبوت أب تقراين يتحلفو حموش عمتات يقصلو زلو عبيت هزباو تقمات حزبون صفحات عمقوتن وشخم يخدو من الله مسعبو يفرزو له كبر بير ياس زلو دموق تاريخا يبتن زلو من نتاوباتان سقاتو كينات حاويس وقفت روزخل ودكات أب مقراب زدهب خوينو نهارو كينات نمكل خال بايتا سلام نمسفحن كمتشو أب مقاب من مكل خال كفافال حسابن كسم ديو بحري ليك عنن بوليتيكانياتاتن اتا منغستن اتقلب زلا تግራይ ጸገም ትግራይ أب ትግራይን بدك ትግራይን أب كند نملايم فتان قطرخات ገሊኡን ሰሜን ገሊኡን ደቡብ ተፈናጭሉ نهار بوليتيكانا بتخمتات تقارنوتاتن ربح حزب حزم بزخود نصاتن زغلص خوينلو ابزي كمزيز بالا مفنጭ አል متخان مدففا ጸገም محدران كابول قسوات كساب تكالات زرا زلو سفيح ناي فرستن بخنتن حدغا دمر وصيتو مبدال ربح حزبن مغدال كبر بهرن خوينو እዩ زلق زلو تግራይ ካብ አትያቶ ዘላ ኩለ መዳው ጸገም ክትወጽን ህዝብናና በግቡ ክብሩ ክምለስን ኣብ መንጎ ኣሕዋዝ ዝሉ ሰነያ በዚ ሓድነት ክስስን ኣብ ዝገብሩ ተራኻት አዲብኻ مسرح حدلا ينبل تاريخ ميديان كوميونيكيشن ربح عدن حزبن بزخون من قدام ازينخا بممرح متاشا حزباو بايته تخرت نابز جبر انفت قارسن متاو تبي استقلال زينان مدباتون ابزي استقاني كغبريو نلو منه ابጫፍ ቦሌ አራብሳ ዝበሃል ክሳብ ጦር ኃይሎች ከይደ ሳብ መጨረሻ ሙሉ ፒያሳ ዘሬ አሁን ይሄ ትግራዋይ አውዝኒ ይሄ ትግራዋይቲ ተሐዘን ኢኻ ትበኪ ኢኻ አሁን ይሄ ሞህራ ዓሰስ بالفقد زرغያ تحزن إخا سلي زم سبزيهم زم منقستين أزبلنا زلوا زم فقدوا وردا ناي سلا خلتشحن 10 سنة منقستين ملس نوالو زو وجد زلوا زي سبزينا عدن خملس سلام يوريدي لمصلته قول الله ولا هيمانة مرحتي سلام يوريدا يعيبون زلوا قد يفهم ما يمساتموني ስለዚህ አናት አዝራኒ ህዝቢ ንሓደ ጉጅለ ተገዛኢት ኮነስ ንኹለን ጉጅለታት ፓርቲታት ዓሪው ምርሑና ወይ ግደፉና ወይ ምርሑና ወይ ግለሱላ በዓልትና ክንመርጽ ኢና ይበል ህዝቢ ተቅዱ ኩናት ሓደገኛ እዩ መጥፎውን ከውን ይኽእል እዩ ሞ ህዝቢ እዚ ዩኒቨርሲቲ ولا طمي ولا تعفينو يونيفرسيتي تخينا تطفلنا زيان زم حوحات يزبل زلو منقسينا زبلنا زلو لكلهم تم وتادراتوني بعتنا منقسينا زلو تادراتوني انا ادب تتغوري حيش سرعة الحق انت ما هركمهم تناحي واحد زبر سرعة الحق نوني بتوتدروا عين صبوا الى رقدم اما نقصون 27 عام صالحكم يخم سلازي انا نسيت حق منقستي حسكم تدخلوا دقنا نبعلتنا سلامتنا حلفات استرفت علمنا ندفع الله اتسلام بالخي اتسلام بالخي كل تدقنا نواريخي ولدن ولد نبالعي عدا عباس نيرو عدا مرعا عدا عبيتي عدا منسي نيرو عدا مرعا عدا تستاي نيرو عدا طعام انت تقولو ناوي علو تزبنا سلامي بلالو
ክቡራትን ክቡራን ናይ ሎሚ ምሸት ዝሓዝናዮም ዜናታት ከተዳምፅዎም ፀናሕኩም ይመስል ነይሮም ምስ ተረፉ ካልኦት ምድላዋት ኢቢኤስ ሓቢርኩምና ፅንሑ ሰላም